جنوری ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 10 کلدار ءِ گیشی ءِ گمان اِنت۔ پیٹرول ءِ 1 لیٹر ءِ سرا 5 کلدار 85 پیسہ گیش کنگ ءِ تجویز دئیگ بوتگ۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 10 کلدار 70 پیسہ 1 لیٹر ءِ سرا گیش کنگ بیت۔ مزن وزیر ءَ گوں شور ءُ صلاح ءَ پد نہادانی گیشی کنگ ءِ فیصلہ بیت۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ورناہاں سی پیک ءُ دگہ منصوبہانی درچ ءَ روزگار دئیگ بیت۔ بلوچستان ءَ ناشرکاری ءِ اجازت کس ءَ دئیگ نہ بیت۔ ناشرکار بلوچستان ءِ مہلوک ءَ یرغمال جوڑ کنگ لوٹاں۔ ما گوں فورسز ءِ ہمراہی ءَ ناشرکارانی مقابلہ کنیں۔ صوبہ ءِ دیمروئی ءِ واستہ درستیں دمگ ءِ واستہ فنڈز ایر کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ میڈیا فریڈم رپورٹ استیں سرکار ءِ ہلاف ءَ فرد جرمے۔ چوشیں رپورٹس دیمترا ہم کاینت۔ نوں ملک ءَ جی ایس پی پلس اسٹیٹس نہ پش کپیت ءُ نہ کہ درملکی سرمایہ کاری کئیت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ کابینہ ءَ ایمرجنسی ءُ صدارتی نظام ءِ گپ نہ بوتگ۔ لانگ مارچ ءُ ننداک ءَ ہچ نہ بیت، I am F ءِ گور ءَ پہ وشی ءَ نہ شتگیں، I am F ءِ گور ءَ روگ مجبوری ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ گورنر چہ عہدہ ءَ دستکش بہ بیت۔ صدارتی نظام ءِ بابت ءَ شاہ فرمان ءِ بیان ایر جنیں۔ بنجاہی سرکار خیبر پختونخوا ءِ گورنر ءِ بیان ءِ وضاحت ءَ بہ کن۔ خیبر پختونخوا ءِ گورنر شاہ فرمان ءِ بیان ءَ درآئینی ءُ در جمہوری ایں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اے سال ءَ سپریم کورٹ ءِ پنچ جج ریٹائرڈ بوگ ءَ اَنت، پارلیمنٹ نوکیں ججانی تقرری ءِ واستہ آئینی ترمیم ءِ سرا چار ءُ بچار بہ کن، سیاسی گل وتی اختلاف ءَ یک گور ءَ ایر بہ کناں ءُ اے ترمیم ءِ واستہ کوشش بہ کناں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 11.5 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 21 مردم بیران۔ کرونا وائرس ءِ 7048 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔